باب چهارم. قائن و هابیل. بعد انکی آدم و حوا باغٚ جا بیرون بوشویید، حوا شکم اوسده و خو اولی پسر قائنَ بزه. ایتأ مدت کی بوگوذشته، اونٚ دومی پسر هابیل به دنیا بمو. قائن کیشاورزی کودی و هابیل چوپانی. ایروز او دوتأ برأر خودا ره پیشکشی ببردید. قائن خو امرأ خو زیمینٚ جا محصول ببرده و هابیل جٚه خو خورمٚ گوسفندأن سیوا بوکوده و ببرده. خودایَ هابیلٚ پیشکشی جا خوش بمو و اونَ قوبیل بوکوده، ولی قائنٚ پیشکشَ قوبیل نوکوده. هنٚ وسی قائن غیظ گیفته و خو برأرٚ جا کینه اوسده. خودا قائنَ بوگفته: چره تره غیظ گیفته؟ اگه تی کارأن خب بوبوسته بی، تی پیشکش قوبیل نوبوستی؟ بدکاری بوکودی، بدأن گوناه تی وسی کمین بوکوده کی تره اسیر کونه، ولی تو وا اونَ پیروز بیبی. ایروز قائن هابیلَ بوگفته: بیا بیشیم صحرا. وختی کی اویه ایسه‌بید، قائن خو برأر هابیلَ بوکوشته. قائنٚ حال و احوالٚ جا هیکس خبر نأشتی، ولی خودا قائنَ بیده و اونٚ جا وورسه: تی برأر هابیل کویه ایسه؟ قائن وگردسته بوگفته: من چی دأنم؟ مگم من می برأرٚ نگهبانم؟ خودا بوگفته: ا کرده‌کارأن چیسه کی بوکودی؟ من تی برأرٚ خونَ زیمینٚ سر بیدم. هنٚ وسی هرچی تی زیمینٚ سر بکأری، هیچی بوجور نأیه. بزین تی خورد و خوراکٚ وسی سرگردأنَ بی. بزین قائن مجبور بوسته کی خو خانه، زیمین و زندگیَ ول کونه و آواره بوسته.